ئەلەيكۇم. ئۆز ئەجىر مېھنىتى بىلەن ھاردىن تالدىن دېمەي خەلقىمىزگە ئوزۇق بېرىپ كېلىۋاتقان ھۆرمەتكە سازاۋەر ئۇستازلار. ئەسسالامۇئەلەيكۇم، قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۈگۈنكى مۇھاكىمە يىغىنىمىزغا ئىشتىراك قىلغان ئەزىز مېھمانلار. ئۇيغۇر تېبابىتى ئەجدادلىرىمىزنىڭ 2500 يىلدىن بۇيانقى ئەمەلىي داۋالاش تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنى. خەلقئارا ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا كەلگەن قەدىمىڭلاردىن گۈللەر ئۈنسۇن. كەمىنە ئىبراھىم سىددىقتىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. ئۇيغۇر خەلقىنىڭ ئېسىل مەدەنىي خەزىنىسى چاقناپ تۇرغان گۆھەر ئۇيغۇر تېبابىتى. بۇ گۆھەرنى دۇنيا سامالىرىدا يۈكسەك پەللىلەرگە كۆتۈرۈش بىزلەرگە نېسىپ بولسۇن. كەمىنە دىلنۇر ئۆزتۈركتىن ھەممىڭلارغا ئالىي ئېھتىرام. پروگراممىمىزنى باشلاشتىن بۇرۇن، بۈگۈنكى يىغىنىمىز ھەققىدە مېھمانلىرىمىزغا چۈشەنچە بەرسەك قانداق دەيسىز؟ بولىدۇ. ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى يىغىن زاللىرىدا، يۇمىلاق ئۈستەللەردە، يېمەكلىك ۋە يېمەكسىز دېگەندەك تۈرلۈك ئۆتكۈزۈش شەكىللىرى بار بولۇپ، بۈگۈنكى يىغىنىمىزنى خەلقئارا ئۆلچەمدە ئېلىپ بېرىشنى ئويلاشقان بولساقمۇ، بۇ قېتىمقى يىغىنىمىزدىن پايدىلىنىپ، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلاردىن ھەر ساھەدىكى كىشىلەرنىڭ قەلب رىشتىسىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇش ۋە مىللىتىمىزنىڭ يىغىن مەدەنىيىتىدىكى خاسلىقىنى نامايەندە قىلىش ئۈچۈن بۇ مۇھاكىمە يىغىنىنى ئۆزىمىزگە خاس ئۇسلۇبتا ئېلىپ بېرىشنى تاللىدۇق. Saygıdeğer kıymetli konuklar. Geleneksel Uygur Tıbbi Sempozyumuna hoş geldiniz, sefalar getirdiniz. Sempozyum dili Uygurca olacaktır. Sunulan sunumun içeriği elinizdeki dergide bulunmaktadır. Okuyup istifade edeceğinizi umuyoruz. Bu sempozyum vesilesiyle muhaciretteki kardeşlerimizin kardeşlik bağlarının güçlenmesini Yüce Allah'tan niyaz ediyoruz. قېنى ئۇنداق بولسا، پروگراممىمىزنى مۇقەددەس كىتابىمىز قۇرئان كەرىم تىلاۋىتى بىلەن باشلايلى. قۇرئان كەرىم تىلاۋىتى ئۈچۈن مۇھەممەد ھاجىم ئەمچىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. قېنى مەرھەمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم تعملون. إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين. وأن أتلو القرآن فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فقل إنما أنا من المنذرين. وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعملون. صدق الله العظيم. ئەمدى سەھنىمىزگە ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىنىڭ تارىخى ۋە تەرەققىيات باسقۇچى، شۇنداقلا بۈگۈنكى يىغىنىمىزنىڭ ئاساسىي مەزمۇن مەقسىتىنى تونۇشتۇرۇش ئۈچۈن ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپىسىنىڭ رەئىسى، مۇدىر ۋىراچ پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجىم ئەمچىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. بۇ ماقالىدە ئۇيغۇر تىببىنىڭ ortaya çıkışı, gelişim sürecindeki önemli şahsiyetler ve onların kaleme aldığı eserlerle bahsetmekle beraber Uygur tıbbıyla ilgili şimdiki güncel durum söz konusu olacaktır. بىسمىللاھىرراھمانىرراھىم. بىزنى مۇسۇلمان قىلىپ ياراتقان ئاللاھقا ھەمدۇلار بولسۇن. بىزگە ساقلىق ۋە سالامەتلىك ئاتا قىلغان رەببىمىزگە چەكسىز شۈكۈرلەر بولسۇن. بىزنى زېمىندىكى ئەڭ شەرەپلىك، بىزنى زېمىندىكى ئەڭ شەرەپلىك كەسىپ بولغان تېبابەت كەسپىگە مۇيەسسەر قىلغان شىپالىق بەرگۈچى سۈپىتى بىلەن شىپاغا سەۋەبكار قىلغان ئالەملەرنىڭ رەببىگە چەكسىز شۈكۈرلەر بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. بۈگۈن بۇ يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغان پېشقەدەم ئۇستازلىرىمىزغا، ئۆلىما ئالىملىرىمىزغا، كەسىپداشلارغا، ئوقۇغۇچىلارغا ۋە يىراق يېقىندىن كەلگەن بارلىق ئەر-ئايال مېھمانلارغا سالام يوللايمەن ۋە ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. بۈگۈن بىز تۈركىيەدە ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك توغرىسىدا مۇھىم بىر يىغىن ئېچىۋاتىمىز. بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇھاجىرەتتىكى ھاياتىدا تۇنجى قېتىم ئېچىلغان تارىخىي ئەھمىيەتكە ئىگە تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولسا كېرەك. بۈگۈن بىز 2500 يىلدىن ئارتۇق شانلىق تارىخى بىلەن دۇنيانىڭ تېبابەتچىلىك مەدەنىيەت تارىخىدا گۆھەردەك چاقناپ تۇرغان ئۇيغۇر تېبابەتچىلىكى ۋە ئۇنىڭ مۇنەۋۋەر تايانچلىرىدىن ئارقا-ئارقىدىن ئايرىلىپ قېلىش خەۋپىگە دۇچ كېلىۋاتىمىز. ئۇيغۇر تېبابىتىنى ساقلاپ قېلىش مەسئۇلىيىتىنى تۇتۇپ، تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بىلىم ئىگىلىرى ۋە كەسىپداشلار بىر يەرگە جەم بولۇپ، دۇنيا ئەنئەنىۋى تېبابەت ساھەسىدە ئاللىبۇرۇن خېلى يۇقىرى سەۋىيەگە يەتكەن تېبابىتىمىزگە ئورتاق ۋارىسلىق قىلىپ، تەرەققىي قىلدۇرۇشنىڭكى يول خەرىتىسى، پىلان، تەدبىرلىرى بىرلىكتە تۈزۈپ چىقىش ئۈچۈن بۇ يىغىننى ئېچىۋاتىمىز. تېبابىتىمىزنىڭ دۇنيا تېبابەتچىلىك دورىگەرلىك ساھەسىدە بەيگىگە چۈشكۈدەك قىممەتلىك بايلىقى ۋە كەسپىي خادىملىرى بار ئىدى. كۈچىيىۋاتقان ئىدى، تەرەققىي قىلىۋاتقان ئىدى. قولغا كەلتۈرگەن نەتىجىلىرى دۇنيا ئىلىم ساھەسىدە ئېتىراپ قىلىنىۋاتقانتى. ئۆز خاسلىقى بىلەن دۇنياغا يۈزلىنىپ تونۇلۇۋاتقانتى. ئۇيغۇر مەدەنىيىتىنى تېخىمۇ جۇلالىنىۋاتقان ئىدى. مانا مۇشۇنداق قىممەتلىك گۆھەر خەزىنىمىز تۇرۇپتۇ. بۇ گۆھەر مۇھاجىرەتتە ھەم قىممىتىنى تونۇيدىغان، قەدىرلەيدىغان، ساقلاپ تەرەققىي قىلدۇرىدىغان، قىممىتىنى تېخىمۇ ئاشۇرىدىغان مەسئۇلىيەتچان ھەم ئىقتىدارلىق كەسىپ ئىگىلىرى قوشۇنىغا موھتاج. 2014-يىلى تۈركىيە ھۆكۈمىتى ئۆمەك تەشكىللەپ، ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىنى تۈركىيەدە كېڭەيتىش دوكلاتىنى يوللىدى. مانى 2015-يىلى تۈركىيە يىلدىرىم ئۇنىۋېرسىتېتىدىن رېكتورى بىزگە دوكلات بېرىپ، بىز 12 ئادەمدىن تەركىب تاپقان بىر گۇرۇپ تۈركىيەدە ئەنئەنىۋى تېبابەت پەيدا قىلىش ئۈچۈن قوشنا دۆلەتلەردىن ياكى قوشنا مىللەتلەردىن ئىزدەپ باقىلى دەپ، ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەرنى ئايلىنىپ، ئۈرۈمچىگە بارغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ ئۇيغۇر تېبابىتىنى كۆرۈپ، بىز ھەيران قالدۇق. بىز تۈركىيەگە بۇ ئەنئەنىۋى تېبابەتنى ئۇيغۇرلاردىن ئاساس قىلىپ تۇرۇپ قوبۇل قىلساق بولىدىكەن دېگەن دوكلاتنى يېزىپ سۇندۇق دېدى. شۇنى دېمەكچىمەن. 2016-يىلى ئەنقەرە يىلدىرىم بايازىت ئۇنىۋېرسىتېتى بىلەن توختام ئىمزالاپ، ئەنقەرە قىزىلچاھامامدا ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى تېبىپلىرىنى تەربىيەلەش سىنىپى، ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەتقىقات مەركىزى ۋە ئۇيغۇر تېبابەتچىلىك دورا زاۋۇتى بىر گەۋدە قىلىنغان ئۇيغۇر تېبابىتى مەركىزى قۇرۇشنى پىلانلىغان ئىدۇق. شۇندىن كېيىن بىز 2016-يىلدىن 2019-يىلغىچە بەش قېتىم ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەربىيەلەش كۇرسى ئاچتۇق. ئۇيغۇر تېبابەتچىلىك تەتقىقات ۋەقپى قۇرۇپ، ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىي ژۇرنىلى چىقىرىشقا ۋە ئۇيغۇر تېبابەتچىلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېچىپ تۇرۇپتىمىز. ئەمدى بىز مۇشۇ مۇھاجىرەتتە ئۇيغۇر تېبابىتىنى ساقلاپ قېلىش، ئۇنىڭغا ۋارىسلىق قىلىش ئۈچۈن بۇ يىغىننى ئاچتۇق. ئەمدى ساقلاپ قېلىش، ئۇنىڭغا ۋارىسلىق قىلىش دېگەن، ساقلاپ قېلىش دېگىنى ئەينەن ساقلاپ، يوقىتىۋاتماي دېگەن مەنىدىكەن. ۋارىسلىق قىلىش دېگىنى ئۇنى ئېلىپ يۈكسەلدۈرۈش ياكى تەرەققىي قىلدۇرۇش، ئۇنى ئالدىغا ماڭغۇزۇش دېگەن. ئەمدى بىز مۇشۇنداق بىر تارىخىي باسقۇچقا دۇچ كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى ساقلاپ قېلىپقىنا ئولتۇرماي، بۇنى راۋاجلاندۇرۇشىمىز، تەرەققىي قىلدۇرۇشىمىز ئۈچۈن بۇ يىغىننى ئاچتۇق. شۇڭا يىغىننىڭ مەقسىتى ئىككىلا. بىرسى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىگە ۋارىسلىق قىلىش، ئىككىنچى ئۇنى يۈكسەلدۈرۈپ، تەرەققىي قىلدۇرۇپ، دۇنيا سەھنىسىگە چىقىپ، ئۇيغۇر تېبابىتىنى دۇنياغا تونۇشتۇرۇش. ئەمدى بىز بۇنى تونۇشتۇرۇش ئۈچۈن بىرىنچى بىز شاگىرت ئىزباسار تەربىيەلەشنى باشلىدۇق. ئىككىنچىدىن، بۇنى بىز ژۇرنال چىقىرىش ئارقىلىق تەجرىبىلىرىمىزنى، ئەمەلىي تەجرىبىلىرىمىزنى، نەزەرىيە، كلىنىكا تەجرىبىلىرىمىزنى ئاشۇرۇشقا ھەرىكەت قىلدۇق. ئېنىڭدىن كېيىن ئەمدى ھازىردەك مۇشۇ يەردە ئولتۇرغانلار بۇنىڭ ئەقىل كۆرسىتىپ، بۇنى تەرەققىي قىلدۇرۇش، دۇنياغا تونۇشتۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىشقا تېگىشلىك. ھەم ئۇيغۇر تېبابىتى ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ مۇھىم تەركىبىي قىسمى. ئۇيغۇر خەلقىنىڭ بايلىقى، ئۇيغۇر خەلقىنىڭ مەدەنىي مىراسلىرى. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇنى تەرەققىي قىلدۇرساق، ئۇيغۇرنى تەرەققىي قىلدۇرغان بولىمىز، ئۇيغۇرنى دۇنياغا تونۇشتۇرغان بولىمىز. ئەمدى يىغىنىمىزنىڭ نېمىسىدە ئۇيغۇر تېبابىتى قانداق پەن ئەمدى بۇنداق بولسا، بۇنى ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلىپ ۋارىسلىق قىلىمىز، قانداق قىلىپ تەرەققىي قىلدۇرىمىز، قانداق قىلىپ دۇنياغا تونۇشتۇرىمىز، مۇشۇ ھەقتە مەن بىر قانچە پىكىرنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتمەكچى. ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكى ئۇيغۇر خەلقىنىڭكى ئۇزاق ئەسىرلىك ساغلىق ساقلاش، كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش داۋامىدا يەكۈنلىگەن ئىلمىي تەجرىبىلىرى ياكى ئىلمىي. ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر تېبابىتى ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ مۇھىم تەركىبىي قىسمى بولۇپ، مەدەنىيەت تارىخىمىزدا چاقناپ تۇرغان گۆھەر. ئەمدى بۇ ئۇيغۇر تېبابىتىنىڭ تەرەققىيات باسقۇچلىرىنى مەن مۇنداق ئۈچ باسقۇچقا بۆلۈپ سۆزلەشنى لايىق كۆردۈم. بىرسى، ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىنىڭ قەدىمكى زامان قىسمى. ئىككىنچىسى، ئۇيغۇر تېبابىتىنىڭ يېقىنقى زامان قىسمى. ئۈچىنچى، ئۇيغۇر تېبابىتىنىڭ ھازىرقى زامان قىسمى دەپ ئۈچكە بۆلدۈم. قەدىمكى زامان قىسمىدا ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەرەققىيات تارىخىدىكى مۇنداق ئۈچ باسقۇچنىڭ بىرى قەدىمكى زامان قىسمى. ئۇ قەدىمكى زامان قىسمىنى ئۇيغۇرلار تارىخى باشلانغاندىن باشلاپ، 9-ئەسىر، يەنى قاراخانلار دەۋرى ياكى ئۇيغۇرلار ئىسلام دىنىنى قوبۇل قىلغانغا قەدەر بولغان باسقۇچ دەپ بۆلدۈم. بىزنىڭ باشلانغۇچ تارىخىمىزدا ئۇيغۇرلارنىڭ قەدىمكى ئەجدادلىرى كېسەللىكلەرنىڭكى ئالدىنى ئېلىش ۋە داۋالاش ئىشلىرىدا ھەر خىل دورىلارنى تونۇغان، مەسىلەن، ئۆسۈملۈك دورىلار، ھايۋاندىن چىقىدىغان دورىلار، مەدەن دورىلار. بۇ ما تارىخىي بىزنىڭ ئىجتىمائىي ياشاش ھارپىسىدا نېمە بىلەن، دېھقانچىلىق بىلەن شۇغۇللانغان چېغىمىزدا ئۆسۈملۈك دورىلىرىنى تونۇغان، چارۋىچىلىق بىلەن شۇغۇللانغاندا ھايۋاندىن چىقىدىغان دورىنى تونۇغان، كانچىلىق بىلەن شۇغۇللانغاندا كاندىن چىقىدىغان دورىلىرىنىڭكى شىپالىق رولى، ئىشلىتىش ئۇسۇلى قاتارلىقلىرىنى تونۇغان. ۋە ئۇنىڭ بىلەن بىللە، تەبىئەت دۇنياسىنى كۆزىتىش جەريانىدا، مەسىلەن، ئوت، قۇياش، ھاۋا، سۇ، تۇپراقتىن ئىبارەت تۆت چوڭ ماددىنى دۇنيادىكى بارلىق جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ ئاساسلىق ماددىسى ياكى خام ماددىسى دەپ تونۇغان. شۇ سەۋەبتىن بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىدىكى تۆت چوڭ ماددا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ئېتىقاد قىلغان دىنلىرى بىلەن ئىلاھ دەپ تونۇپ باشتا، ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ ئەمەسكەن، ماۋۇ ئەمەسكەن، ماۋۇكەن دەپ، ئۇ تۆت چوڭ ماددىنى ئوتتۇرىغا قويغان. ئەمدى مۇشۇ ئۇيغۇر تېبابىتىنىڭكى يادروسى. ئۇيغۇر تېبابىتىنىڭ ئاساسى، ئۇيغۇر تېبابىتىنىڭ يادروسى. نېمىشقا ئانداق دەيسىز دېگەندە، ئوت، ھاۋا، سۇ، تۇپراق دۇنيانىڭ خام ئەشياسى، بارلىق جانسىز جانلىقلارنىڭ خام ئەشياسى دېدۇق. كۈننىڭكى قىزىتىش بىلەن قۇرۇتۇشىغا قاراپ، بىزنىڭ ئەجدادلىرىمىز قۇرۇق، ئىسسىق دەپ ئۇنىڭغا تەبىئەت بەلگىلىگەن. شۇنىڭغا ئوخشاش سۇنىڭكىنىمۇ ھۆل، سوغۇق دېگەن. دېمەك، بۇ نەرسىلەر ئۇنىڭدىن باشقا بىر ئۆسۈملۈككە ئۆتسە، باشقا بىر ئۆسۈملۈكنى ئۈندۈرسە، ئۇ تۆت نەرسىنىڭ تەسىرى شۇ ئۆسكەن ئۆسۈملۈكتە بولىدۇ. شۇڭا ئۇنىڭ مىجەزى بولىدۇ، كەيپىياتى بولىدۇ. بىز يېگەن ھەر قانداق نەرسىنىڭكى كەيپىياتى بولىدۇ. ئۇ كەيپىيات بەدەنگە كىرگەندىن كېيىن خىلىتنى پەيدا قىلىدۇ. خىلىت بىزنىڭ بەدەنلىرىمىزنى پەيدا قىلىدۇ. بەدەنلىرىمىز ئاندىن ئىسسىق، سوغۇق دېگەن بىر قانچە تۈرگە بۆلۈنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنسان بەدىنىنىڭ ئومۇمىي بىر پۈتۈن مىجەزىنى بەلگىلەيدۇ. دېمەك، ئوت، ھاۋا، سۇ، تۇپراقتىن ئىبارەت تۆت چوڭ ماددا ئۇيغۇر تېبابىتىنىڭ يادروسى. ئەمدى بۇنى ئۇيغۇرلار، بىز ئۇيغۇرلارنىڭ ئەجدادلىرى ئوتتۇرىغا قويغان. مىلادىي 1200-يىللىرى ھىندىستاندا يېزىلغان ئىقلىملار تەزكىرىسى، يەنە ھەدائىقىل ئەقالىم دېگەن كىتابتا بايان قىلىنىشىچە، مىلادىدىن بۇرۇنقى 5-ئەسىردە ۋەتىنىمىزنىڭ تارىم بويلىرىدىكى قەدىمكى خوتەندە ياشاپ ئۆتكەن غازىۋاي، مىلادىدىن ئىلگىرىكى 5-ئەسىردە ياشىغان ئۇيغۇرلار بۇنىڭدىن، بۇ غازىۋاي ئۇيغۇرلارنىڭكى بۇرۇن قوللىنىپ كەلگەن دورىلىرىنى، ئاشۇ يۇقىرىقى ئۇسۇلدا تېپىپ چىققان دورىلىرىدىن 312 خىل دورىنى رەتلەپ، غازىباي ئۇيغۇر ياكى غازىباي دورا ئۆسۈملۈكلەر قامۇسىنى يازغان. ئەمدى قەدىمكى يۇنان تېبابىتىنىڭكى ئاتىسى بولغان ھىپپوكرات، ئۇمۇ غازىباي بىلەن بىللە ئۆتكەن، بىر دەۋردە ئۆتكەن ھىپپوكرات. يەنە بەزىلەر بۇ ئەسەرنىڭكى داڭقىنى ئاڭلاپ، مەخسۇس ئەلچى ئەۋەتىپ، كىتابنى ئەكەلدۈرۈپ پايدىلانغان. بۇنىڭدا جىق بىر جەريان بار، مەن بۇ ۋاقىت بەرگەنلىكىنى قىستاپ قويدۇم. ئاشۇ نېمىنىڭكى، غازىباينىڭكى، نېمە، ھىپپوكراتنىڭ ئەۋەتكەن ۋەكىلى غازىباينىڭ يېنىغا كەلگەندىن كېيىن، ئۇ ئۆزىنىڭ بالىسى بارىغا كىتابىنى قوشاپ، يۇنانىستانغا ئەۋەتىدۇ. يۇنانىستاندىن ئۇنى ئېلىپ، قىزنى ئۇنىڭغا بېرىدۇ دېگەن بىر مۇنچە جەريان بار. ئۇنى ماقالىدىن كۆرۈۋالساڭلار. ئۈچىنچىسى، ئۇندىن كېيىنكى قاراخانىيلار دۆلىتى قۇرۇلغۇچە بولغان 14 ئەسىرلىك تارىخىي باسقۇچ. بۇ ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ساھەسىدە جىۋا، كۇمرا جىۋا، گەنجۇ قاغىن، جانباشلاق، شىراخان قاتارلىق نەچچە ئونلىغان مەشھۇر تېبابەت ئالىملىرى، تېبىب دورىگەرلىرى يېتىشىپ چىقىپ، ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ساھەسىدە يۇقىرى تەسىرگە ئىگە ئەسەرلەرنى يېزىپ، ئۇيغۇر تېبابىتىگە ۋە باشقا مىللەتلەرنىڭ تېبابىتىگە زور تۆھپىلەرنى قوشقان. بۇنىڭمۇ تەپسىلاتىنى ماقالىدىن كۆرۈۋالساق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 12-، قاراخانلار دەۋرىدىن باشلاپ ئۇيغۇرلار ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىنكى ئۇيغۇر تېبابىتىدىكى بىر قاتار كىشىلەر. بۇنىمۇ شۇ يەردە مۇشۇ، بىز مۇشۇ يىغىن زالىغا ئاسقان ئۇستازلىرىمىز مۇشۇ ئىسلامىيەتتىن كېيىن بارلىققا كەلگەن ئۇستازلىرىمىزنىڭكى ئاساس تەرجىمىھالى بار. شۇ يەردىن كۆرۈۋالساق، مېنىڭ ۋاقتىم سەل قىسقا قاپتۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ ماقالىنىڭ ئۈچىنچى باسقۇچىغا ئۆتسەم، ئۈچىنچى باسقۇچنى بىز 19، 20-ئەسىردىن ھازىرغىچە بولغان ئارىلىقنى دېمەكچى. بۇنىڭدا بىز 2500 يىللىق تارىخ تەرەققىيات جەريانىدا شەكىللەندۈرگەن سىستېمىلىق ئاساس نەزەرىيە، مول دورا تەجرىبە بايلىقى، كەڭ داۋا دورا مەنبەلىرىگە ئاساسەن، ھۈسەيىنخان تەجەللى، يۈسۈپ ھاجىم قەشقىرى، ئابدۇللا داۋموللام، ئەمەت ھاجىم قاتارلىق نۇرغۇن ئۇستازلىرىمىز ئۆتتى. ئابدۇللا مەمەت، ئابدۇللا يۈسۈپ ھاجىم قاتارلىق. مۇشۇلارنىڭكى يېقىنقى تارىخىدا ئۇيغۇر تېبابىتى ئۈچۈن قوشقان تۆھپىلىرىگە ئاساسەن، بىزنىڭ ۋەتىنىمىزدە نۇرغۇن يېڭىلىقلار بارلىققا كەلدى. مەسىلەن، ئۇنىڭدىن چوڭلىرىنى سانىساق، بىزنىڭ ۋەتەننىڭكى 78 ناھىيەسىدە خاس ئۇيغۇر تېبابىتى ۋىۋىسكىسى ئېسىلغان دۆلەت ئىگىلىكىدىكى دوختۇرخانا 78. ئۇنىڭدا ئىشلەيدىغان ئىشچى خىزمەتچىلەرنىڭ سانى 10 مىڭدىن ئاشىدۇ. 6 مىڭدىن 10 مىڭغا قەدەر. ئۇنىڭدىن باشقا، شەخسىي ئىگىدارچىلىقىدىكى ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىلىرىدىن نەچچە يۈزى قۇرۇلدى، نەچچە يۈز مىڭى. دېمەك، ھەممە يەردە بۇ ناھايىتى ئومۇملىشىپ قالغان، رېلىسقا چۈشكەن بىر ئىش. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن دورا بازارلىرى شەكىللەندى، دورا تېرىش بازىلىرى شەكىللەندى، دورا زاۋۇتلىرى، زامانىۋى دورا ياساش زاۋۇتلىرى قۇرۇلدى، ئون نەچچە دانە. ئۇنىڭدىن باشقا دوختۇرخانا، ئانىڭدىن كېيىن تەتقىقات ئورۇنلىرى، مەسىلەن، بىر قانچە يەردە ئۇيغۇر تېبابەتچىلىك تەتقىقات ئورنى بار. تەتقىقات ئورنىدا نۇرغۇن دورىلار تەتقىق قىلىندى. ھەم خاس بولغان، مەسىلەن، يۈرەك كېسەللىكلىرى، مەخسۇس داۋالاش تەتقىقاتى، بالىياتقۇ مۇسكۇل ئۆسمىسى، مۇسكۇل تەتقىقاتى، مۇسكۇل ئۆسمىسىنى داۋالاش ۋە دىياگنوز قويۇش تەتقىقاتى قاتارلىق تەتقىقاتلار قىلىنىپ، 30 نەچچە كېسەلگە داۋالاش، دىياگنوز قويۇش ئۆلچىمى تۇرغۇزۇلدى. ئۆلچەم بولاپ، كىتاب بولاپ چىقتى. دوختۇرخانا قۇرۇلدى. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر تېبابەتچىلىك ئالىي تېخنىكوم مەكتىپى 87-يىلى قۇرۇلدى. بۇنىڭدا شۇ 87-يىلدىن ھازىرغا كەلگۈچە 30 يىلدىن ئارتۇق ۋاقىتتا بۇ يەردە ئوقۇپ چىققان 29500 ئەتراپىدا ئوقۇغۇچى ئوقۇش پۈتۈپ چىقتى. دېمەك، مۇشۇ نەتىجىلەر بىزنىڭكى ئۆلىمالىرىمىزنىڭ تىرىشچانلىقى، ئۇستازلىرىمىزنىڭ تىرىشچانلىقى بىلەن قولغا كەلگەن نەتىجىلەر. ئەمدى بىز مۇشۇ نەتىجىلىرىنى مۇھاجىرەتتە داۋاملاشتۇرۇش ئۈچۈن بىز يۇقىرىقىدەك بەش قارار كۇرس ئاچتۇق مۇشۇ ئىستانبۇلدا. كۇرستا مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ كۆپچىسى ئوقۇدى. ئېنىڭدىن كېيىن ئۇنىڭدىن باشقا بىز ژۇرنال چىقاردۇق، ژۇرنال قوللىرىدا تۇرۇپتۇ. ۋەقپە قۇردۇق. ۋەقپىمىزنى ھازىر ئەمدى مۇشۇ ئۇيغۇر تېبابىتىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات ئۈچۈن ئاتىدۇق. شۇڭا بۇنىڭدا بىزنىڭ نىشانىمىز، مەيلى نېمە ئىش قىلساق، ئۇيغۇر تېبابەتچىلىكىگە ۋارىسلىق قىلىش، ئۇنى تەرەققىي قىلدۇرۇش، ئاخىرقى نىشانىمىز تۈركىيەگە ۋە تۈركىيە خەلقىگە، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئارقىلىق پۈتۈن دۇنياغا تېبابەتنى تونۇتۇش. مۇشۇنىڭ ئۈچۈن ھەرقايسىنىڭ بىز ئەقىل كۆرسىتىشىگە، بىزگە ماسلىشىپ ۋە ھەمدەمدە بولۇشلىرىغا موھتاج. ئەمدى مۇشۇ ھارپىدا نېمە قىلالماي قالغان، بىلەلمەي قالغان يەرلىرىمىز بولۇشى مۇمكىن. ئۇنى ھەرقايسىنىڭ كۆچۈرۈۋېتىپ، بۇنىڭدىن كېيىن بىزنىڭ سېپىمىزگە قوشۇلۇپ، ھەممىمىز بىر گەۋدە بولۇپ، ئۇيغۇر تېبابىتىنى دۇنياغا تونۇشتۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلساق، ژۇرنالغا ماقالە بەرسىلە، بىزنىڭ ژۇرنىلىمىزنىڭ داۋامى داۋاملىق چىقىدۇ. كۆپچىلىككە رەھمەت. ئۇيغۇر ئاكادېمىيىسى پەخرىي رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ھەرىكىتى ئالىي مەسلىھەتچىسى دوكتور رىشات ئابباسنىڭ تەبرىك سۆزلىرىنى بىزگە يەتكۈزۈش ئۈچۈن مەھمۇتجان ياسىننى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەزىز مېھمانلار، ئامېرىكىدىكى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ پەخرىي رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئالىي مەسلىھەتچىسى، تەتقىقاتچى دوكتور رىشات ئابباس ئاكىمىز مۇشۇ يىغىن مۇناسىۋىتى بىلەن تەبرىك سۆزى ئەۋەتىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن تۇنجى قېتىملىق خەلقئارالىق ئۇيغۇر تېبابەتچىلىك ئىلمىي يىغىنىنىڭ ئېچىلغانلىقىنى، ئۇيغۇر تېبابەت ساھەسىدىكى سىلەردەك ئالىم مۇتەخەسسىسلەرنىڭ بۈگۈنكىدەك سورۇندا بىر جايغا جەم بولغانلىقىڭلارنى قىزغىن تەبرىكلەيمەن. ئۇيغۇر تېبابەتچىلىكى 2000 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە. بۇ خەلقىمىز ئالىملىرىنىڭ، تېبىبلىرىنىڭ ئېلىپ بارغان سانسىز تېببىي تەجرىبىلىرى، دورىگەرلىك ئىختىرالىرىنىڭ ئەسىرلەردىن بۇيانقى جۇغلانمىسىدا مەيدانغا كەلگەن ۋە راۋاجلانغان. ئۇيغۇر تېبابىتى مىللىتىمىزنىڭ تارىخىي سەرگۈزەشتلىرى بىلەن چەمبەرچاس باغلانغان. مىللىتىمىز تارىختا گۈللەنگەندە، تېبابىتىمىزمۇ گۈللەنگەن. مىللىتىمىز بىر ئىزدا توختاپ قالغىنىدا، زۇلۇم ۋە جاھالەت كەينىگە چېكىنگىنىدە، تېبابىتىمىزمۇ ئىلگىرىلەشتىن توختاپ قالغان. نۇرغۇنلىغان بىباھا تېببىي ئەسەرلىرىمىز كۆيدۈرۈلۈپ يوقىتىلغان. شۇنداقتىمۇ خەلقىمىزنىڭ توختاۋسىز كۈرەشلىرى، تىرىشچانلىقلىرى نەتىجىسىدە بىزنىڭ تېبابەت خەزىنىمىز ئۆكسۈپ قالماي، تارىخلاردىن ئېقىپ كەلگەن بۇ شىپالىق دەريا ئۈزۈلۈپ قالماي، بۈگۈنگىچە بىزلەرگە يېتىپ كەلدى. بۇ يىغىننىڭ ئېچىلىشى سىلەردەك ياشلىرىمىزنىڭ پىشىپ يېتىلگەنلىكىنىڭ بەلگىسى. ئۇيغۇر تېبابەتچىلىكىدىن ئىبارەت قىممەتلىك تارىخىي مىراسلىرىمىزنىڭ يوقىلىپ كەتمەي داۋاملىشىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى. سىلەر ئۇيغۇر مىللىي تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىدىكى دوختۇر، سېسترا ۋە تەتقىقاتچىلارنىڭ مۇنەۋۋەر ئۈلگىسى. مىللىتىمىزنىڭ ئۇيغۇر تېبابەت ئىلمىگە بولغان سۆيگۈسى چوڭقۇر، ئىشەنچىسى زور. ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن، تارىختا مىسلى كۆرۈلمىگەن زۇلۇم چۈشكەن مىليونلىغان بىگۇناھ قېرىنداشلىرىمىز خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئىرقىي ھەم مەدەنىيەت قىرغىنچىلىقىغا دۇچار بولۇۋاتقان مۇشۇنداق ئېغىر تارىخىي شارائىتتا مىللىتىمىزنىڭ بۇ ئۈمىد چىرىغىنى ئۆچۈرۈپ قويماي يورۇتۇش ۋە تېخىمۇ نۇرلاندۇرۇش ئىنتايىن مۇھىم ئىدى. مۇستەبىت خىتاي ھاكىمىيىتى خەلقىمىزنىڭ قان ئەۋرىشكىلىرىنى يىغىپ، دىنىيە ئۇچۇرلىرىنى توپلاپ، بىر چوڭ قارا نىيىتىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن تەييارلىق قىلىۋاتقاندا، خەلقىمىزنىڭ تەن ساغلاملىقىنى ۋەيران قىلىپ، روھىيىتىنى پايخان قىلىشقا ئۇرۇنۇۋاتقاندا، مىللىتىمىزنىڭ تېنىنى ۋە روھىنى ساغلاملاشتۇرۇشتىن ئىبارەت بۇ ئەقەللىي ۋەزىپە ناھايىتى تەبىئىي بىر رەۋىشتە تېبابەت ئىلمى ۋە تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ھەر بىرىمىزنىڭ يەلكىسىگە يۈكلىنىدۇ. نۆۋەتتىكى ۋەزىيەتتە بىزگە بەكرەك مۇھىم بولۇۋاتقىنى ھەر ئىشنى ئۆز ئەھلىگە ھاۋالە قىلىشتۇر. بىز بىلىمگە تايىنىپ، بىلىمنى كۈچ قىلىپ، ھازىرقى قاراڭغۇلۇقتىن قۇتۇلۇپ، ئۈمىدكە ۋە ھۆرلۈككە تولغان كېلەچەكنى بەرپا قىلالايمىز. سىلەر ياشلار ئىنتايىن مۇھىم بىر تارىخىي ۋەزىپىنى ئۆز ئۈستۈڭلارگە ئېلىۋاتىسىلەر. سىلەرنىڭ ئىلمىي تەتقىقات نەتىجىلىرىڭلار بىلەن ئۇيغۇر تېبابىتىمىزدە يېڭى سەھىپىلەرنى يازىدىغانلىقىڭلارنى كۆرۈشنى ئۈمىد قىلىمەن ۋە مىللىتىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن تىنىمسىز ھەرىكەت قىلىدىغانلىقىڭلارغىمۇ ئىشىنىمەن. ئاخىرىدا، ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەتقىقات ۋاقفىنى قۇرغۇچى پىداكارلىرىمىزغا، ئەزالارغا ۋە قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ بۇ مۇراسىمغا كەلگەن ئەزىز مېھمانلارغا تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. ھۆرمەت بىلەن، رىشات ئابباس. يەنە رۇشەن ئابباس خانىمنىڭمۇ تەبرىك ۋە سالىمى، ھەممىڭلارغا ھۆرمىتى، سۆيگۈسى باركەن. بۇنىمۇ دەپ قوياي. رەھمەت. ئەنئەنىۋى تېبابەتلەرگە قارىتا تۈركىيەنىڭ ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ سىياسەتلىرى ھەققىدە سۆز قىلىپ بېرىش ئۈچۈن ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپىنىڭ باش كاتىپى ئابدۇلئەھەد ھاجىم ئۇچقۇننى سەھنىگە تەكلىپ قىلىمىز. قېنى مەرھەمەت. Bu makalede diasporada geleneksel Uygur tıbbı ve gelecek nesillere miras bırakmak konusundaki yüksek ideallerle ilgili tedbirlerden bahsedecektir. السلام عليكم ورحمة الله وبركاته. والصلاة والسلام على نبيه محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. ئاللا تائالاغا ھەمدۇ سانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت ۋە ئائىلە تاۋابىئاتىغا سالام يوللىغاندىن كېيىن، مەن ئەۋۋەلدىن باشلاپ ھەممىلىرىنى مۇشۇ يىغىنغا ئۇزاق يېقىندىن ئەتىگەنلىكتە ئاراملىرىنى قويۇپ كەلگەنلىرى ئۈچۈن ھەممىلىرىگە كۆپ رەھمەت ئېيتىمەن. بىزىم توپلانتىمىز گەرچە ئۇيغۇرلار ئۈچۈن خاس ئولدۇغۇ ئۈچۈن بۇ توپلانتى ئۇيغۇر تىلىندە ئولدۇ. O yüzden ben bu Türk abilerimizden özür diliyorum. Aynı anda sizni hoş geldiniz diyorum. Bizim bu toplantımız Uluslararası Tıbbi Sempozyumu diye adlandırdık. Bildiğiniz gibi biz Geleneksel Uygur Tıbbi Araştırmaları Vakfı adında bir vakıf kurduk. Bu vakıf aracılığıyla biz bu Uygur tıbbını Türkiye'de yaşatmak istiyoruz. Sizin bildiğiniz gibi bu Uygur tıbbı öyle uyduruk insanların uydurduğu bir şey değildir. Bu, zalim olsa da o Çin gibi bir devletin kabul ettiği sistem, bütün mükemmel bir sistemin adıdır. Bu sistemi biz oradan buraya taşımak istiyoruz. Gerçi Çinliler 1950'lerde kendi ekonomik problemleri yüzünden ve Uygurlara önemsememek yüzünden bu geleneksel Uygur tıbbını bir tıp olarak kabul etmiş ve bize izin vermiş. Ama şu anda 70 seneden beri bizimkiler, bizim Uygur hekimlerimiz gece gündüz çalışarak bu tıbbı uluslararası meydana taşıyacak kadar geliştirmişler. Ama şimdi Çin pişman olduğu için bunu yok etmek istiyor. Biz bunu burada Türkiye'de, Türkiye devletinin desteğiyle yaşatmak istiyoruz. O yüzden biz bu vakfı kurduk. O yüzden ilk adım olarak bu sempozyumu düzenledik ve bu sempozyuma sizin geldiğiniz için ve bizim konuşmalarımız Uygurca olsa da onu sabırla dinlediğiniz için biz size tekrar tekrar teşekkür ediyoruz. ئەمدى ھەممىلىرى بىلگەندەك، بۇ يەرگە بىزنىڭ ئۈچۈن مۇشۇ يىغىنىمىزغا ئۇزاقتىن كەلگەن تۈرك يېقىنلىرىمىز بار. ھەم بۇنى چاقىرمايلىق دېسەك، كۆڭلىمىز ئۇنىمايدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئەكەلگەندىكىن ئانچە-مۇنچە يېرىم ياۋداق بولسىمۇ تۈركچە گەپلىشىشىمىز لازىم. شۇڭا مەن ئانچە-مۇنچە گەپنى تۈركچە قىلىۋاتىمەن، ھەممىلىرىنىڭ توغرا چۈشىنىدىغانلىقىغا ئىشەنچىم كامىل. Şimdi bu bugün benim konuşmam aslında bu geleneksel Uygur tıbbını geliştirmemiz için dünyada ne oluyor? Mesela Dünya Sağlık Örgütü bu bizim geleneksel tıbbına hangi nezerle bakacak ve Türkiye'de durum ne? Bunu anlatmak için ben kürsüdeyim. Gerçi bunu ben Uygur kardeşlerime Uygurca anlatacağım da, ama sizin de bunu, zaten size anlatmama gerek yok. Haberdar olsanız yeterli. Ama ben size Uygurları az çok tanıtmak istiyorum. Uygurlar sizin bildiğiniz gibi 2 milyon metrekare bir zeminin sahibi olan, dünyada çok zenginlik, yeraltı zenginlikleri olan ve Çin'in kendi yeraltı zenginliğinin %84'ünün Doğu Türkistan'dan çıktığını kabul eden bir ülke sahipleriyiz. Bizim sayımız 35 milyon civarında. Ama Çin şu an onu yok etmek istiyor. Gerçi biz Uygur dediğimiz zaman bazılar bizi siz şeyde mi yaşıyorsunuz, çadırlarda mı yaşıyorsun diye soranlar oluyor. O yüzden öyle bir şey değil, o öyle bir çadırda yaşayacak Uygurlar şurada kalmadı, çok gelişti. Kendi tıbbini de bayağı geliştirdi. Şimdi bizim tarihimize girersek, zaman olmadığı için ben ona girmeyeceğim ama biz Kaşgarlı Mahmud'un ve Yusuf Has Hacib'in evlatlığıyız. Kaşgarlı Mahmud'un yaptığı hizmetler zaten hepiniz biliyorsunuz. Biz 1860'lerde Yakup Han Beg başçılığında bir devlet kurmuşuz. O devlet Osmanlı, o dönemdeki Osmanlı padişahı ile bağlanmış ve Osmanlı Abdülaziz Han adına hutbe okutulmuş burada. Bu 1863'lerde. Ondan sonra 1933'e geldiğinde biz Doğu Türkistan'da Doğu Türkistan İslam Cumhuriyeti kurmuşuz. 1944'e geldiğinde Ğolca'da Doğu Türkistan Cumhuriyeti kurmuşuz. 1949'a geldiğinde de bu şu anki Çin komünistleri Doğu Türkistan'ı işgal etmiş ve o günden bugüne kadar zaten bizim orada siyasi bir harekette bulunma imkanımız olmamış. Bizimki büyüklerimizden Muhammed Emin Buğra Efendim, İsa Yusuf Alptekin ve Mesud Sabri efendilerimiz bu Türkiye'ye hicret etmiş, Türkiye'de vefat etmişler. Biz bu Uygurlar biziz işte, buyuz. Şimdi ben bu bizimki bu Uygur tıbbı hakkında az çok konuşmak istiyorum. Mesela Uygur tıbbının oluşumu ve bilim dalları ve dört madde, mizaç, hılık teorisi, teşhis, tedavi yöntemleri, bunu az çok hepiniz biliyorsunuz. O yüzden ben onda da fazla durmayacağım ama Uygur tıbbının oluşumu, yani yaklaşık 2500 yıllık bir geçmişe sahip olduğunu hatırlatacağım. Ondan sonra geleneksel Uygur tıbbı insan sağlığı alanında mükemmel bir sisteme sahip olup, Uygur tıbbı ilmi klinika ve tebabet asasları diye iki dala ayrılıyor. Klinika dalı iç hastalıklar, dış hastalıklar, cerrahi hastalıklar diye 39 çeşit hastalıklar ayrılıyor. Ondan sonra dört unsur talimatı ise mizaç, hılık, eza, insan vücudu, tıbbi ruh gibi bölümlere bölünüyor. Biraz önce abim bahsetti, Mutallip, Doktor Mutallip Emçi. Onun dediği gibi şu an Doğu Türkistan'da 80'den fazla devlete tabi olan şifahaneler var. Özel hastane, özel şifahanelerin sayısını zaten saymak mümkün değil. Çünkü her köy, her ilçede bir sürü özel şifahanelerimiz var. Bu geleneksel Uygur tıbbı ile tedavi eden. O yüzden bu bizim geleneksel Uygur tıbbı, kendi hastaneleri olan, kendi araştırma merkezleri olan, enstitüleri ve hatta oradaki tıp üniversitesinin içinde geleneksel Uygur tıbbı fakültesi olan bir tıptır. Hiçbir açıdan, hatta bizim bu konuda yazılan kitaplardan birkaçını buraya dizdik, bakabilirsiniz. 600'den artık, 600 çeşit kitap yazılmış. Her biri birkaç cilt. Böyle bir sistem. Bunu anlatmak istedim. Zaten benim zamanım da dolmuş. Ben şimdi Uygurca'da biraz konuşmak istiyorum. Hepinizin affına sığınarak. ئەمدى مېنىڭكى ما تۈرك مېھمانلىرىنى كۈتۈۋېلىش ئۈچۈن، ئەمدى بىزنىڭ ئۇيغۇرچىمىز يامان نوچى بولمىسىمۇ، ئىشقىلىپ بۇلارغىمۇ بىر نەرسىنى ئاڭلىتىپ قويمىساق بولمىغانلىقى ئۈچۈن، ئۇلارغا چۈشەندۈرۈشكە تىرىشتىم. ئەسلى مېنىڭكى بۇ يەرگە ماڭا بېرىلگەن ماۋزۇ دۇنيادىكى ئەنئەنىۋى تېبابەتلەرگە ئائىت سىياسەتلەر ئىدى. ئەمدى ئۇ ماۋزۇدىمۇ 5 مىنۇت ماڭا ۋاقىت بېرىلىشىنى تەلەپ قىلىمەن. ئەمدى بۇنىڭدىكى مېنىڭكى سۆزلىمەكچى بولغان ئاساسىي مەزمۇنۇم مۇھاجىرەتتە ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىگە ۋارىسلىق قىلىش، تەرەققىي قىلدۇرۇپ خەلقئارالاشتۇرۇش ۋە كەلگۈسى ئەۋلادلارغا مىراس قالدۇرۇشتەك يۈكسەك غايىلىرىمىز بار ئىنسانلار بۇ يەرگە يىغىلغان ئىكەنمىز. ئاشۇ ئىنسانلارغا مۇناسىۋەتلىك بەزى پىكىرلەرنى ئوتتۇرىغا قويماقچى. ھەم تارىختىن بۇيان دۇنيانىڭ ھەر تەرىپىدە ھەر خىل ئىسىمدىكى ئەنئەنىۋى تېبابەتلەر مەۋجۇت بولۇپ كەلگەن. مەسىلەن، شەرقىي ئاسىيادا كورېيە تېبابىتى، خىتاينىڭ جۇڭيى تېبابىتى، ياپونىيەدە كامپۇ تېبابىتى، شۇنىڭغا ئوخشاش ھىندىستاندا يۇنان، ئايۇرۋېدا تېبابىتى، ئەرەب دۆلەتلىرىدە ئەرەب تېبابىتى، پەيغەمبىرىمىز تېبابىتى دېگەنگە ئوخشاش، تۈركىيەدىمۇ ئوسمانلى تېبابىتى دەيدىغانلار بار، ئانادولۇ تىببى دەيدىغانلار بار. مۇشۇنداق تېبابەتلەر كۆپكەن ئەمدى. شۇ تېبابەتلەرنىڭ ھەممىسى ئاساسىي جەھەتتىن شۇ 1000 يىللىقتىن 2000 يىلغىچە، 5000 يىلغىچە تارىخلارغا ئىگە. شۇلار شۇ زاماندىن بۇيان مۇشۇ ئىنسانىيەتنىڭكى ساغلاملىقى ئۈچۈن خىزمەت قىلىپ كەلگەن ئەمدى. ئەمما كۆپىنچە ئەنئەنىۋى تېبابەتلەر ئاددىي ئۇسۇللار بىلەن ئادەم بەدىنىدىكى كېسەللىك ۋە تەبىئەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلاش، روھ بىلەن جىسىمنىڭ بىر پۈتۈنلۈكىنى ئاساس قىلغان ھالدا داۋالاش ئېلىپ بېرىشتەك ئورتاق ئالاھىدىلىككە ئىگە. ھەر بىر مىللەتنىڭ ئەنئەنىۋى تېبابىتى شۇ مىللەت ۋە ياكى رايون ئىگىلىرىنىڭ ياشىغان جۇغراپىيىۋى مۇھىتى ۋە تەبىئەت بىلەن ئۇچرىشىش ئىمكانىيىتى دائىرىسىدە يەكۈنلەنگەن تېببىي تەجرىبىلىرىگە ئاساسەن شەكىللەنگەن ۋە تەرەققىي قىلغان بولغاچقا، ئۇزۇن ئەسىرلەردىن بېرى ئىنسانىيەتنىڭ ساغلاملىقى ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرۇپ كەلگەن. سانائەت ئىنقىلابىدىن كېيىنكى غەرب مېدىتسىنا ئىلمىنىڭ شەكىللىنىشى ۋە تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، ئۇزاق تارىخلاردىن بېرى ئىنسانلارنىڭ ساغلاملىقىغا خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئەنئەنىۋى تېبابەتلەر ئۆتكەن ئەسىردىن باشلاپ يەكلىنىشكە، ئېتىبارسىزلىققا، ھەتتا يوقىلىش خەۋپىگە دۇچ كەلدى. نەتىجىدە كۆپلىگەن دۆلەتلەردىكى ئەنئەنىۋى تېبابەتلەر ئىزچىل تەرەققىي قىلالماي بىر ئىزدا توختاپ قالدى. لېكىن ھەر مىللەت خەلق ئاممىسىنىڭ ئېڭىدىكى ئەنئەنىۋى تېبابەت سۆيگۈسى ۋە ئىشەنچىسى ھېچقاچان يوقالمىدى. زامانىۋى غەرب مېدىتسىنا سىستېمىنىڭ تارىخى ئۇنچە ئۇزۇنغا بارمىسىمۇ، ئاناتومىيە، بىيولوگىيە ۋە باشقىمۇ يېڭى زامان پەن تېخنىكىلىرىنى ئاساس قىلغان بۇ نەزەرىيە سىستېمى قىسقا ۋاقىت ئىچىدە تېز تەرەققىي قىلىپ، ئۆزىنىڭ ئىلمىي تەجرىبە ئۇسۇلى ئاساسىدا ماكرودىن مىكروغىچە، ھەتتا مولېكۇلا ۋە ئاتوم قاتلىمىغا قارىتا يۈرۈش قىلىپ، دۇنيا مېدىتسىنا تارىخىدىكى يېڭى بىر ئېقىمنى شەكىللەندۈردى ۋە كۆپلىگەن يېڭىلىقلارنى بارلىققا كەلتۈردى. يەنىلا ئەمما ئۇنىڭ بەزى كېسەللىكلەرگە دىياگنوز قويۇش، كېسەللىكنىڭ سەۋەبىنى ئېنىقلاش، ھەتتا داۋالاش مەسىلىسىدە چارە تاپالماي ئامالسىز قېلىۋاتقانلىقى پۈتۈن دۇنيا خەلقىنى قايتىدىن ئەنئەنىۋى تېبابەتكە يۈزلىنىشكە مەجبۇر قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەردىن پەقەت 20 دۆلەت پۇقرالىرى زامانىۋى غەرب تېبابىتى سەھىيە خىزمەتلىرىدىن تولۇق ۋە 50% دۆلەت پۇقرالىرى قىسمەن بەھرىمەن بولاۋاتقان بولسىمۇ، ئۇلار غەرب تېبابىتى دورىلىرىنىڭ زىيانلىق تەرىپىدىن شىكايەتچى. تەشكىلاتقا ئەزا 30% دۆلەت پۇقرالىرى زامانىۋى غەرب تېبابىتى خىزمەتلىرىدىن پۈتۈنلەي مەھرۇم. ئۇلارنىڭ سەھىيە تەرەپتىن بىردىنبىر تايانچىسى ئەنئەنىۋى تېبابەت. مانا مۇشۇ ھەقىقەتلەرنى نەزەردە تۇتقان دۇنيا سەھىيە تەشكىلاتى 1999-يىلى ئەنئەنىۋى تېبابەتلەرنى قانۇنلاشتۇرۇش ۋە ئۆزگە ئەزا دۆلەتلەردە ئېتىراپ قىلدۇرۇش ئۈچۈن خىزمەت باشلىغان ۋە بۇ خىزمەتنى ئۆزىنىڭ خىزمەت جەدۋىلىگە كىرگۈزگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ 2012-يىلدىكى تەبىئىي ئۆسۈملۈكلەردىن ياسالغان دورا مەھسۇلاتلارنى ئىستېمال قىلغۇچىلار سانى دېگەن دوكلاتىدا، ئافرىقا قىتئەسىدە دوختۇر سانى بەك ئاز بولغاچقا، ھەر 140 مىڭ كىشىگە بىر دوختۇر توغرا كېلىدىكەن. شۇنىڭ بىلەن ئافرىقادىكى ئومۇمىي نوپۇسنىڭ 80%ى ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىشقا مەجبۇركەن. ئەنئەنىۋى تېبابەتلەر كورېيە ۋە مالايزىيەگە ئوخشاش شەرقىي ئاسىيا دۆلەتلىرىنىڭكى مەدەنىيەتنىڭ بىر قىسمىگە ئايلانغان بولغاچقا، شەرقىي ئاسىيا دۆلەتلىرىدىكىمۇ پۇقرالارنىڭ 86%ى يەنىلا ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىدىكەن. ئامېرىكا ۋە ياۋروپادىكى مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى، يەنى تەبىئىي دورىلارنى ياسايدىغان زاۋۇتلارنىڭ يىللىق كىرىمى 60 مىليارد دوللاردىن ئاشىدىكەن. خىتاي تېررىتورىيەسىدە بولسا ئەمدى ئۇيغۇرلارمۇ ھەممىمىزگە مەلۇملۇققۇ ئەمدى. ھەممىمىز تېبابەتنى ياخشى كۆرىمىز ۋە ئىشەنچ قىلىمىز. شۇڭا خىتاي تېررىتورىيەسى ئىچىدە مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىدىغانلارنىڭ سانى 900 مىليونكەن. دېمەك، تەرەققىي قىلىپ بولغان دۆلەتلەرنىڭ نوپۇسىنىڭ 40%ى، تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ نوپۇسىنىڭ 80% پىرسەنتى ئەنئەنىۋى تېبابەتنىڭ تەبىئىي دورىلىرىنى ئىستېمال قىلىدىكەن. دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇشۇ ھەقىقەتلەرنى نەزەردە تۇتۇپ، 2002-يىلى ئەنئەنىۋى تېبابەتلەرنى پۈتۈن ئەزا دۆلەتلەرگە ئېتىراپ قىلدۇرۇش ۋە قانۇنلاشتۇرۇش ھەققىدە ئىستراتېگىيەلىك پىلان تۈزەپ، ھازىرغا قەدەر ئۈچ نۆۋەتلىك ئىستراتېگىيەلىك پىلانلىرىنى تولۇق ئەمەلگە ئاشۇرۇش نەتىجىسىدە، تەشكىلاتقا ئەزا 194 دۆلەتتىن ھازىرغا قەدەر 88 دۆلەت ئۆزىنىڭكى قانۇنلىرىغا ئۆزگەرتىش كىرگۈزۈپ، مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتنى يولغا قويۇپ بولۇپتۇ. قالغان 82 دۆلەتمۇ ئەمدى قىسمەن، شەرتلىك ھالدا قوبۇل قىلىنىپ، تۈركىيەمۇ شۇنىڭ ئىچىدە مەلىسەپ. ئەمدى تۈركىيەدىكى ئەھۋالغا كەلسەك، تۈركىيەدە تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىم ۋە ئۇنىڭكى خانىمى ئەمىنە ئەردوغان خانىمنىڭكى ئالاھىدە كۆڭۈل بۆلۈشى ۋە بىۋاسىتە نازارەت قىلىشى ئاستىدا، تۈركىيە ھۆكۈمىتى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئەنئەنىۋى تېبابەتلەرنى يولغا قويۇش ھەققىدىكى چاقىرىقلىرىغا تولۇق جاۋاب قايتۇرۇشقا تىرىشىپ كەلگەن بولسىمۇ، ئەمما يەنىلا تۈركىيەدە كۆپ قىيىنچىلىقلار بار. مەسىلەن، تۈركىيە 2014-يىلى 27-ئۆكتەبىر كۈنى ئەنئەنىۋى ۋە تولۇقلىغۇچى تېبابەت قانۇنى ئېلان قىلىپ، بىر قانچە دۆلەتتە ئومۇملىشىپ بولغان، ئەمما تۈركىيەدە تېخى ئېتىراپ قىلىنمىغان ئەنئەنىۋى داۋالاش ئۇسۇللىرىدىن 15 تۈرلۈك ئۇسۇلنى قوبۇل قىلغان. سەھىيە مىنىستىرلىكىدە ئەنئەنىۋى تېبابەت نازارىتى، ئەنئەنىۋى تېبابەت ئىلمىي جەمئىيىتى قاتارلىقلار قۇرۇلغان. ئۆتكەن 5 يىلنىڭ مابەينىدە تۈركىيەدە يىغىنلار ئۈستىگە يىغىنلار، كونفېرېنسلار ئۈستىگە كونفېرېنسلار بولاۋاتىدۇ مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت مەسىلىسىدە. 2018-يىلدىن ئېتىبارەن دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ھەمكارلىقى ۋە بىۋاسىتە جۇمھۇر رەئىسى خانىمىنىڭ باشچىلىقىدا خەلقئارا ئەنئەنىۋى ۋە تولۇقلىغۇچى تېبابەت قۇرۇلتايلىرى ئېچىلىشقا باشلىدى. ئەمدى تۈركىيەدە رۇخسەت قىلىنغان 15 تۈرلۈك داۋالاش ئۇسۇللىرىنىڭ ھەممىنى مەن يېزىپ كەتكەنمەن ئەمدى. ئۇنى ئوقۇسام ۋاقتىم تۈگەپ قالغانلىقى ئۈچۈن ئۇنى تاشلاپ ئۆتۈپ كېتەي. گەرچە تۈركىيە ھۆكۈمىتى يۇقىرىدىكى مۇشۇ 15 تۈرلۈك ئەنئەنىۋى ئۇسۇل بويىچە داۋالاش ئېلىپ بارىدىغان داۋالاش ئۇسۇللىرىنى قوبۇل قىلغان ۋە ئۇلارنى قانۇنلاشتۇرغان ۋە يولغا قويغان بولسىمۇ، ئەمدى تۈركىيەنىڭ بۇ تىرىشچانلىقلىرىنى ئالاھىدە تەقدىرلەشكە تېگىشلىك ئەسلىدە. ھەم تۈركىيەدە ئەنئەنىۋى تېبابەتكە قارشى كۈچلەرنىڭ تەسىر دائىرىسى ئىنتايىن كۈچلۈك. غەرب تېبابىتى دورا زاۋۇتلىرىنىڭ تۈركىيە بازىرىغا قاراتقان بېسىمى ئىنتايىن كۈچلۈك بولغاچقا، غەرب ئەللىرىدە ئومۇملىشىپ بولغان كۆپلىگەن ئەنئەنىۋى تېبابەت يېڭى قانۇن تۈزۈملىرى تۈركىيەدە ھازىرغىچە تەستىقتىن ئۆتكىنى يوق. مەسىلەن، غەرب ئەللىرىدە ئەنئەنىۋى تېبابەت كۇرسلىرىدا ئوقۇماقچى بولغانلارنىڭ دوختۇر بولۇشى شەرت قىلىنمايدۇ. تېبابەت كۇرسىنى پۈتتۈرگەنلەرگە ئۆز ئىسمىدا داۋالاش مەركىزى ئېچىشقا، بازارغا توك تارقاتماسلىق شەرتى بىلەن ئۆز كېسەللىرى ئۈچۈن ھەر خىل تەبىئىي دورىلارنى ياساپ سېتىشقا رۇخسەت قىلىنىدۇ. ئەمما تۈركىيەدە ھازىر مۇشۇنداق مەن دوختۇر دەپ، دوختۇرلۇق شاھادىتى بولماي كېسەل كۆرگەنلەرنى ئۇقۇپ قالسا، 5 يىل تۈرمىگە سولاپ، 500 مىڭ لىراغىچە جۇرمانە ئالىدىغان قانۇن ھازىرمۇ بار. رۇخسەتسىز دارى ياساپ ساتقانلارغا 19 مىڭ لىرادىن باشلاپ 500 مىڭ لىراغىچە جۇرمانە ئالىدىغان قانۇن ھازىرمۇ بار. ئەمدى بىزنىڭكى مانا خالىماي خۇاڭلەندىن گەپنى ئىككى يىلدا قىلىۋېلىپ چۈشۈپ كېتەي ئەمدى. ئەمدى بىز مۇشۇ يەردە ھەممىمىز ئۇيغۇر تېبابىتىنى تەرەققىي قىلدۇرىمىز، كېلەچەك ئەۋلادقا مىراس قالدۇرىمىز دەپ يولغا چىقتۇق. ئەمما بىز ياشاۋاتقان تۈركىيە دۆلىتى تېخى ئۇنىڭغا رۇخسەت بېرىدىغان دەرىجىدە ئەمەس. شۇڭا بىز مۇشۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى قانۇنلىرى بىزگە يول قويغان ئاساستا مۇشۇ ئۇيغۇر تېبابىتىمىزنى تەرەققىي قىلدۇرايلى دەپ بىز ھازىرقى ۋاقتىمىزنى قۇردۇق. ئەمدى مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭكى كۆپىنچىسى يا تېۋىپ، يا مۇشۇ تېبابەتكە كۆڭۈل بۆلگەن دوستلىرىمىز، كۆڭۈل بەرگەن دوستلار. ئەمدى بۇلاردىن ئىبارەتتىن مۇتەللىپ ھاجىم ئاكام ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەندەك، بىز مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى بويى يەتمەيدىغان بىر چوڭ ئىشقا ئۈچۈن يولغا چىقىپ قالدۇق. يولغا چىقىشقا مەجبۇر بىز. چۈنكى ھازىر ئۇيغۇرلار يوقاپ كەتكەندەك، ئۇيغۇرنىڭ تىلى، مەدەنىيىتى يوقاپ كېتىپ بارىدۇ. ئەمدى ھەر بىرىمىزگە، مەسىلەن، مۇشۇ يەردە مەيلى ۋەتەننى ئازاد قىلىدىغان سىياسەتچىلىرىمىز بولسۇن، مۇجاھىدلىرىمىز بولسۇن، ئالىملىرىمىز بولسۇن، ھەممىسىگە ئەڭ مۇھىم بولغىنى ساغلاملىق. بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئاللا تائالا بىزگە ھەدىيە قىلغان مۇشۇنداق بىر تېبابەت ئىلمىمىز بار تۇرۇپ، بۇنى قىلالايدىغان بەزى مۇتەللىپ ھاجىمغا ئوخشاش كىشىلەر ئوتتۇرىمىزدا تۇرۇپ، بىز بۇ ئىشنى قىلماي باشقا ئىشلار بىلەن مەشغۇللاپ قالساق ئانچە توغرا بولمايدىكەن، دېگەن كۆز قاراش بىلەن مەنمۇ ئۆزۈمنى مۇشۇ يولغا ئاتىدىم. مىشەدە ئولتۇرغان باشقا قېرىنداشلىرىمىز، مەيلى تىجارەتچى دوستلىرىمىز، مەيلى ئۆلىمالىرىمىز، مەيلى زىيالىيلىرىمىز ياكى تەشكىلات باشلىقلىرى ۋە مەسئۇللىرىنىڭ تېبابەتنى، ئۇيغۇر تېبابىتىنىڭ، ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىنىڭ مۇھىم بىر قىسمى دېگەن كۆز قاراش بىلەن تېبابەتنى قوغداشقا چاقىرىمەن ۋە مۇشۇنىڭغا كۆڭۈل بۆلۈشكە چاقىرىمەن. بىز ئەمدى بۇ يەردە قانۇنسىز بىر ئىش قىلماقچى ئەمەس. بىزنىڭ مەقسىتىمىز تۈركىيە قانۇنى بىزگە قانچىلىك دەرىجىدە رۇخسەت قىلسا، شۇ دەرىجىدە خىزمەت قىلىپ تۇرۇپ، تۈركىيە ھۆكۈمىتىگە ئۆزىمىزنى تونۇشتۇرۇشىمىز كېرەك. بىردىنبىر چارىسى، بىز شەخسلەر بېرىپ ئايرىم-ئايرىم تونۇشتۇرساق تونۇمايدۇ. مۇنداق ۋەقىپ قىلىش كېرەك. ۋەقىپنىڭكى ئىلمىي جەمئىيىتى بولۇشى كېرەك. ئۇ ئىلمىي جەمئىيەتتە ئىلمىي خىزمەتلەر بولۇشى كېرەك. داۋالاش ئېلىپ بېرىشىمىز كېرەك. تەجرىبىلەرنى يەكۈنلەپ، ئۇنى بىر دوكلات ھالىدا ھۆكۈمەتكە شۇ ۋەقىپنىڭ نامىدا سۇنۇشىمىز كېرەك. بۇ يەردىكى تۈركىيەدىكى ئۇنىۋېرسىتېتلەر بىلەن ھەمكارلاشقان ھالدا مۇشۇ بىزنىڭ ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلىپ رەسمىيلەشتۈرۈش ھەققىدە چوڭلىرىمىز بىلەن مەسلىھەتلەشكەن ھالدا، شۇلارنىڭ يوليورۇقىنى ئالغان ھالدا ئالغا ئىلگىرىلىشىمىز كېرەك، دېگەن غايە بىلەن بىز بۈگۈنكى يىغىننى ئورۇنلاشتۇردۇق. ئىنشائاللا، بۈگۈن چۈشتىن كېيىن ئۇيغۇر تېبابەت ئىلمىي جەمئىيىتى مۇشۇ سورۇندا قۇرۇلىدۇ ۋە ئۇ جەمئىيەت ئارقىلىق ھەممىمىز بىرلىكتە بىر يەڭدىن باش چىقارغان ھالدا خىزمەت قىلىمىز ۋە ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلساق قىلىپ قوغداپ قالىمىز، ساقلاپ قالىمىز، تەرەققىي قىلدۇرۇپ، كېلەچەك ئەۋلادىمىزغا ئىنشائاللا چوقۇم مىراس قالدۇرىمىز. ھەممىلىرىگە رەھمەت. Şimdi duygu ve düşüncelerini ifade etmek üzere misafirlerimizden Profesör Doktor Adem Akçakaya Beyefendini sahneye davet ediyorum. Selamünaleyküm. Hayırlı sabahlar diliyorum. Herkes Türkçe biliyordur herhalde, değil mi? Evet, Evet. Ben Profesör Doktor Adem Akçakaya. Bezmialem Vakıf Üniversitesi'nde genel cerrahi öğretim üyesi ve bölüm başkanıyım. Aynı zamanda Hekim Atalar Derneği Başkanıyım. Geleneksel ve tamamlayıcı tıpla ilgileniyorum. Özellikle de fitoterapi alanında ilgileniyorum. Bu kadim toplantıyı organize eden herkese teşekkür ediyorum. Üç dört tane yoğun toplantı olmasına rağmen en azından başlangıç kısmında bulunup size bir selamlama konuşması yapmak için buraya geldim. Bu herhalde ilk toplantılardan birisi. Var mı daha öncesini bilmiyorum, varsa da benim haberim yok. Çok önemsediğim bir şey ve bunun sempozyum ve sunumlar şeklinde olması, bilimsel içerikli olması çok önemli. Ülkemizde biliyorsunuz son zamanlarda geleneksel ve tamamlayıcı tıp yeniden gündeme geldi. Hükümetimiz, özellikle biraz önceki konuşmalarda söylendiği gibi, Cumhurbaşkanımızın eşi Emine Erdoğan'ın himayeleri altında bu alana eğildi. Üçüncüsünü de düzenledi. Geleneksel ve tamamlayıcı tıp etkinliklerini yaptı. Bunun ne kadar önemli olduğunu geçen İsviçre'de Dünya Sağlık Örgütü ve Middle East Kanser Konsorsiyumu'nun bir toplantısına davetli olduğumda anladım. Bizim unuttuğumuz birçok Türkiye'de geleneksel ve tamamlayıcı tıp konusundaki Osmanlı'dan gelen, İbn Sina'lardan gelen, süzülen halkın Anadolu'da ürettiği işte müzik tedavisinden bitkisel tedavilere kadar birçok alanı biz unuttuk ama Batı'da bunların yeniden revaç gördüğünü, modern tıpla birlikte uygulandığını gördüm. Bizim de yapmamız gereken birbiriyle yarışır halde değil de modern tıp ve bu geleneksel tıbbı birlikte kullanmamız biz hekimler olarak. Türkiye'deki yasal durumu şöyle izah edebilirim. Tıbbi uygulamaları ancak hekimler ve diş hekimleri yapabiliyor. Ama halk bazında bu işin birikimi ise hekimlerin dışındaki kişilerde. O yüzden de mecburen birlikte olmak gerekiyor. Onların deneyimleri, birikimleri, çağlardan öncesinden getirdikleri bilgi birikimini birlikte değerlendirmek gerekiyor. Yazılı hale dökülmesi, hatta bu Uygurca kitapların birçoğunun Türkçe'ye çevrilmesi hem ülkemiz için hem de Uygur tıbbının kalıcı olmasını sağlaması için önemli olduğunu düşünüyorum. Ben söz uzatmadan hepinize çok teşekkür ediyorum beni buraya davet ettiğiniz için. Hayırlı, başarılı bir sempozyum olmasını diliyorum. Allah'a emanet olun. قىممەتلىك تەكلىپ پىكىرلىرىنى بايان قىلىش ئۈچۈن مۇساپىرلىرىمىزدىن تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مۇھتەرەم بىلىم ئىنسانلىرى، ئۇستازلىرىمىز، مېھمانلار. بۇ بۈگۈنكى خەلقئارالىق تېببىي سىمپوزىيۇمنى ئۇيۇشتۇرغان ۋەقپىمىزگە رەھمەت ئېيتىمىز. بۇ يىغىن كەسپىي بىر بىلىمنى ئاساس قىلغان يىغىن بولسىمۇ، بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنى مۇجادىلە سېپىدە خىزمەت قىلىۋاتقان بىر نەپەر شەخس بولۇش سۈپىتىم بىلەن، بۇمۇ بىزنىڭ قىممەتلىك قوغداشقا تېگىشلىك بولغان بىزنىڭكى مۇجادىلىمىزنىڭكى، داۋايىمىزنىڭكى بىر پارچىسى دەپ بىلىمەن. بىر مىللەتنىڭكى داۋاسى ئۇنىڭكى گەۋدىسى بىلەن، خەلقى بىلەن، ئېتىقادى بىلەن، ئىدىيىسى بىلەن، قىممەت قاراشلىرى بىلەن، قىممەتلىكلىرى بىلەن، ئەنئەنە، مىللىي مەدەنىيەتلىرى بىلەن، بارلىق پۈتۈن ئۇنسۇرلىرى بىلەن بىر پۈتۈن مۇجەسسەم بىر گەۋدە شەكىللەنگەن چاغدا ئۇ بىر مىللەت بولالايدۇ. بۇ داۋامۇ شۇنىڭ ھەممىسىنى قوغدىغان چاغدا، ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغاندا، يۈرەككە تاڭغان چاغدا، بۇنىڭ ئۈچۈن جاننى پىدا قىلغان چاغدا بۇ بىر داۋاغا ئايلىنىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز بۇ خىزمەتنىمۇ بەك مۇھىم خىزمەت دەپ قارايمىز. تۈركىيەدە تەرەققىي قىلىشى، يۇقىرىدا دېيىلگەن كەمچىلىكلەرنىڭكى يوق قىلىنىشى، تېخىمۇ شارائىتلارنىڭ ياخشى بولۇشى نۇقتىسىدىن بىز سىياسىي ھەرىكەتتە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلار يول ئېچىشتا بىز سەپەرۋەر بولۇپ خىزمەت قىلىشىغا تەييار. ئاللا رازى بولسۇن ھەممەيلەندىن. قىممەتلىك پىكىر تەكلىپلىرىنى بىز بىلەن ئورتاقلىشىش ئۈچۈن مېھمانلىرىمىزدىن دوكتور بۇرھان ئۇلۇ ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق مېھمانلارغا ئالدى بىلەن ئاللانىڭ سالىمى بولسۇن. گەرچە مەن بۇ كەسىپنىڭ ئەھلى بولمىساممۇ، لېكىن مېنى دەۋەت قىلغان مۇشۇ ئۇيغۇر تېبابەت ۋەقپىگە ئالدى بىلەن رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا بۇ يەرگە كەلگەن بارلىق مېھمانلارغا سالامنى يوللايمەن. ئەمدى ھەرقانداق بىر مىللەتنىڭكى، دۇنيادىكى ھەرقانداق بىر مىللەتنىڭ بىر ئەڭگۈشتىرى بولىدىكەن. يەنى بۇ مىللىي تېبابەت ئۆزىمىزنىڭ بىر ئەڭگۈشتىرى سۈپىتىدە ساقلىنىۋاتقان، يەنى بىردىنبىر مىللىتىمىزگە ۋەكىللىك قىلىپ تۇرۇۋاتقان بىر ئىلىم دەپ قارايمەن. چۈنكى مىسالەنگە دەيلى، تۈركىيە بولسۇن ياكى باشقا، ھىندىستاندىمۇ ئازراق بار دەيدۇ، لېكىن مەلۇم بىر ئاكادېمىيە سۈپىتىدە ياكى مەلۇم بىر ئىلىم سۈپىتىدە تەرەققىي قىلالمىدى. لېكىن بىزنىڭ مىللىي تېبابىتىمىز، يۇقىرىدا ئۇستازلار دەپ ئېيتقاندەك، كۈندىن كۈنگە زورىيىپ، ھەتتا بىر مەلۇم بىر ئاكادېمىك سەۋىيەدە ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، لېكىن ھەممىمىز بىلىمىز، خىتاي زالىملىرىنىڭكى توسقۇنلۇقلىرى بىلەن بىر ئىزدا توختاپ قالدى، ھەتتا يوقىلىش گىردابىغا باردى. يەنە مۇشۇنداق بىر پۇرسەتتە مۇشۇنداق ئۇستازلىرىمىزنىڭ مەيدانغا چىقىپ، مۇشۇ ئۆزىمىزنىڭ مىللىي تېبابىتىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن يەنە بۇ سەپەرگە ئاتلانغانلىقىنى تەقدىرلەيمەن. شۇنداقلا ئەمدى ھەممىمىز بىلىمىز، ھازىر ئىسلام بانكىسى دېيىلسە، نۇرغۇن قېرىنداشلار ئۇ يەردە زىيان چىقمايدۇ دەپ قارايدۇ. شۇنداقلا مۇشۇنداق ۋەقپىلەرگە ئۆزلىرىنىڭكى، مىسالەنگە بار پۇللىرىنى مۇشۇنداق ۋەقپىلەر بىلەن بىرلىشىپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، ئىقتىساد جەھەتتىن ھەمكارلىشىپ، ئىنشائاللا بۇ ساھەنى بىر ياخشى تەرەققىي قىلدۇرۇشىڭىزغا تىلەكداشمەن. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. Şimdi duygu ve düşüncelerini ifade etmek üzere kıymetli misafirlerimizden Banu hanımefendiyi sahneye davet ediyorum. Duygu ve düşüncelerini ifade etmek üzere kıymetli misafirlerimizden Abdülaziz Ural beyefendiyi sahneye davet ediyorum. Esselamu Aleyküm ve Rahmetullahi ve Berekatuhu. Benim adım Abdülaziz Ural. Ben tabip değilim. Ben mali müşavirim. Ancak buraya davet edildim. Teşekkür ediyorum. Allah hepinizden razı olsun. Yakından ilgilenmeye başladık mesleğimiz olmasa bile. Hocam zaten Allah razı olsun bu konuda Türkiye'deki gelişmeleri, Türkiye'nin bu tıbba vermiş olduğu önemi ifade ettiler. Uygur tıbbı deyince ne anlıyorsunuz diye sorarsanız bana, bir mesleğin dışında biri olarak şu salavat-ı şerifeyi hemen hatırlıyorum. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها، وعافية الأبدان وشفائها، ونور الأبصار وضيائها، وعلى آله وصحبه وسلم. Bu aslında Uygur tıbbını da, modern tıbbına bana göre izah etmiş oluyor. Hem bedenden, hem kalpten, hem de gözün ziyasından bahseden bir salavat-ı şerife. Tabii, bir mali müşavir olduğumuz için, biraz sivil toplum kuruluşlarıyla yakından ilgilendiğimiz için bu sempozyumun gerçekten çok önemli olduğunu önemsiyorum. Özellikle Uygur kardeşlerimizin ülkemizde bir vakıf kurmuş olmasını çok derece önemsiyorum. Çünkü bizim geleneğimiz, bizim düşüncemizin temel kurallarından biri vakıftır. Bizim milletimiz vakıflar üzerine kurulmuş. Ana kurumlarından biri vakıftır. Osmanlılarda 1400 çeşit vakıf var, çeşit olarak yani. Nerede bir canlı varsa oraya hizmet edilecek bir alan var düşünmüşlerdir. Leyleğinden tutun karıncasına kadar vakıflar kurulmuş. Zaten insan bu işin başında. Şimdi Uygur kardeşlerimiz memleketimize geldiler. Demin salavat-ı şerife okuduk. Bir hicret olayını hatırlamış oldum. Hicret olayından sonra Resulullah Aleyhisselam bir kardeşlik tesis etmiş oldu Ensarla Muhacir arasında. Benim gönlümden geçen ve temennim şudur ki, ülkemizde de Uygur kardeşlerimizle Türk kardeşlerimizin arasında böyle bir kardeşlik tesis edilmesi, özellikle tıp alanında bir Uygur tıp tabibi ile Türk tabibinin bir araya gelip kardeşlik meselesi, bu Uygur tıbbının ülkenin her tarafına yansıması, böylece dünyaya örneklik teşkil etmesi şeklinde olur diye temenni ediyorum. Davet için teşekkür ediyorum. Başarılar diliyorum. Rabbim yar ve yardımcı olsun. Selamun Aleyküm ve Rahmetullahi ve Berekatuhu. Duygu ve düşüncelerini ifade etmek üzere kıymetli misafirlerimizden Ali Hoca Alioğlu Beyefendiyi sahneye davet ediyorum. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا آله وصحبه أجمعين. قىممەتلىك، مۇھتەرەم، değerli hocalarımız, misafirlerimiz ve geleceğimizin teminatı genç kardeşlerim. Burada sözlerimi ben Uygurca da söyleyebilirim. Ancak Mutalip ve Abdülahad hocamızın teklifi üzerine Türkçe konuşmayı tercih ediyorum. Burada bu kadar değerli hocalarımın yanında tabii söz söylemek bize düşmez. Fakat birkaç şeyi hatırlatarak belki burada bir şey söylemiş oluruz, katkıda bulunur diye düşünüyorum. Muhterem hocalarım, hepimizin bildiği gibi hayatımızın ve geleceğimizin rehberi ve her zaman için bize hayat kitabımız olan Kur'an-ı Kerim'de iki kavram üzerinde Kur'an çok dikkatli durur ve bize bir mesaj verir. Bunların bir tanesi sünnetullah'tır, bir tanesi adetullah'tır. Sünnetullah tarihtir, adetullah tabiattır. Her iki cihetten de baktığımız zaman Uygur tarihine ve Uygur tebabetine, o tabiattan da tıp çıkar zaten. Dünya tarihinde medeniyetler safhasına geldiğinde Türklere Allah iki noktada bir değer verdi fıtratında. Bir hakimiyet verdi. Oğuzlardan, Kayı boylarından, Selçuklulardan, Anadolu'dan, Osmanlı'dan ve Türkiye'den bu Türk milletinin hakimiyet ve dünya siyasetindeki bir fıtratının sonucu olarak büyük imparatorluklar, medeniyetler teşkil etti. Bir de hikmet verdi. Sanırım Uygur Türklerinde Allah fıtraten hikmeti daha değerli kıldı. Çünkü sonuç itibariyle medeniyetin Türkçesi uygarlıktır ve Uygurların isminden gelir. Dolayısıyla değerli misafirler, burada açılmış olan Uygur Tebabeti Geleneksel Vakfı, yapılan ilmi sempozyum, Uygur milleti açısından iki noktada çok önemli bir meseleyi izaha getirir. Şundan dolayı, toplumun varlığını ve özellikle Doğu Türkistan gibi bir konuyu konuşuyorsak burada Uygur Türkleri açısından, iki meselenin önceliğini hissetmemiz lazım. Bir acil işler ve diğeri önemli işler. Memleketimizin ve vatanımızda yaşananlar ve Uygur Türklerinin dünya sahnesindeki sosyal medyada tanınır ve bilinir haline getiren acil işleridir. Evet, aciliyetidir. Varlık mücadelesidir. Varlık ve yokluk mücadelesi içerisinde hayatlarını, yaşamlarını sürdürmenin davasını sürdürüyorlar. Bunlar acil olan işler. Elbette bunlar yürüyecektir. Ancak önemli olan işleri aksatırsak, Değerli misafirlerim, bütün hayatımız acil işlere döner. Peki önemli işler nedir? İşte burada konuştuğumuz hikmettir, bilgidir, bilimdir ve tıptır ve en önemlisi de insanın maddi ve manevi hayatını devam ettirecek değerleridir. Ve bir hususu da söyleyerek aranızdan ayrılmak istiyorum. Buraya gelmiş olan, özellikle bir öğretmen olarak şunu söylemek istiyorum. Gençlere hitap etmek istiyorum burada. Belki bizden bazı şeyler geçmiş olabilir ama bundan sonra sosyal medyada veya Türkiye'de ve dünyada insanlar Uygur kelimesine bastıkları zaman artık sadece asimilasyon, yokluk, varlık, işte ajitasyon, sıkıntı, üzüntü, ızdırap dışında bir şey duyacaklar. Ne duyacaklar biliyor musunuz? Uygur Türk geleneği, Uygur akademiya, Uygur geleneği, Uygur tıbbı, Uygur gastronomisi, Uygur medeniyeti, Uygur kitabeti, Uygur toplumunun dünyaya kattığı bilim, sanat ve medeniyet değerlerini konuşacak. İnşallah bundan sonra bu vakıflara olan katkılarımızla biz şunu göreceğiz. Türkiye'de Uygur Türkleri artık Türkiye'nin yaşadıkları topraklarından sadece kendi mazlumiyetleri üzerinden değil, onlara katacağı yüce değerlerle anılacak bir nesil, bir zaman geldiğine inanıyorum ve özellikle bu vakıf ve derneklerimizin sayısının artmasını ve bu alanda ilmi çalışmalara büyük bir sağlam maddi ve manevi destek olmamız gerektiğini düşünüyorum. Hepinize teşekkür ederim. Selam ve dua ile. Şimdi duygu ve düşüncelerini ifade etmek üzere kıymetli misafirlerimizden Doktor İrfan Ünal Beyefendi sahneye davet ediyorum. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك مېھمانلار، ئەزىز دوستلار، ben size şunu ifade etmek istiyorum. Zamanımız dar. Türklerin ilk medeniyete geçen kavmi Uygurlar. Yani bazı şeyleri böyle nokta içine koymak istiyorum. İslamiyet'ten 3000 yıl önce bugün Reşit Rahmeti Arat'ın çalışmalarını yapıp Türk Tıp Tarihi Müzesi'nde yerine koyduğu ve Almanya'daki Alman Berlin Müzesi'nde saklı olan 29 tane hastalığa ve 88 deva, 88 darılıkta orada anlattığı şeyler şunlar. Uygurlar, İslamiyet'ten 3000 yıl evvel Uygur Türklerin bulunduğu saha tamamen bir tıp sahasıdır. Bu birincisi. İkincisi, dilimizin ismini Mahmud Kaşgari vermiş. Divan-ı Lügat-ı Kamus-u Türki. Hepimiz Türkçe gepleşiriz. Burada konuşulanların hepsi Türkçedir ama lehçesidir. Üç, bundan sonraki nedir? Bu bulunan kitaptan sonra Profesör Süheyl Ünver, gene Tıp Tarihi Müzesi'nde bizim büyük profesörlerimizden bu kitapları neşretti. Tıp Tarihi Müzesi'ne koydu. Tabii aramızda kopukluk oldu uzun yıllar. Osmanlı'nın 500 yıl şifahanelerdeki takip kıldığı tebabet Uygur tebabetinden okşaştır. 100% okşaştır. Ama bize unutturuldu. Onun için bizim profesörlerimiz de bilmez, okumuş alimlerimiz de bilmez. Onun için Uygurlara biz minnettarız. Ne için minnettarız? Uygurlar bunu saklap tuttu. Uygurlar bizim kadimki ilmimizi, kadimki medeniyetimizi saklap tuttu. Türkiye'nin üniversitedeki alimleri, profesörleri, okumuşları bunlar unuttu. Onun için biz Uygur Türklere minnettarız. Teşekkür ederiz. Rahmet. Bunları saklap tutup bugüne getirgen bu hakiki bir hakikattır. Türkiye'de 500 yıllık bir medeniyette bu okşaştı kitaplar var. Ama biz unuttuk, unutturulduk. Unutturulduk. Bu sadece sizin tebabetiniz emas. Hemmimizin tebabeti. Hemmimizin tebabeti. Rahmet. İnşallah bunlarda daha terakki edemiz. İnşallah istikbalde bunu daha yaxshi mertebelere getiremiz. Ama bilemiz ki bu sizin özünüz emas. Bu hemmimizin. Esselamu Aleyküm. Şimdi duygu düşüncelerini ifade etmek üzere kıymetli misafirlerimizden Medine Tursun hanımefendiyi sahneye davet ediyorum. ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن كەلگەن دوختۇرلار، قېرىنداشلار، ئاكىلار، ھەممىڭلارنى ئەتىگەنلىكىڭلار خەيرلىك بولسۇن. Öncelikle gelen tüm misafirlerimize hayırlı günler diliyorum. Ben Geleneksel Tamamlayıcı Tıp Araştırma, Geliştirme ve Eğitim Derneği Genel Sekreteri Medine Dursun. Bizim derneğimiz 2018 yılı Ankara'da kurulmuş olup, asıl amaç Anadolu tebabeti ve Uygur tebabetini, geleneksel tamamlayıcı tıbbı Türkiye'de yaymak, onun ilmini, bilimini herkese yetiştirmek ve iletmektir. Amacımız budur. Şu anda dernek olarak dünyada uluslararası düzenlenen geleneksel tamamlayıcı tıpla ilgili toplantı ya da kongrelere katılmış olup bu cereyanda tecrübelerimizi biriktirmekteyiz ve bununla ilgili çalışmalar yapmaktayız. Ve bir sürü dergi ya da toplantı konusunda hazırlıklarımız mevcuttur. Şu anda genel sekreterimiz, bizim derneğimizin başkanı burada Sayın Profesör Doktor İsmail Erkin burada bizimle beraberdir. Bugünkü bu toplantıda çok aniden olduğu için ben de şu anda çok heyecanlıyım. Gelen tüm misafirlere şu anda ne diyeceğimi şaşırdım ve çok duygulandım açıkçası. Çünkü Uygur tebabeti 2500 yıldan beri bizim memleketimizden dağılarak tüm Anadolu'ya yayıldı. Bu tebabeti yaymak, bunu iletmek, bunu insanlara yetiştirmek, ilmi, bilimi herkese öğretmek bizim görevimizdir. Bir Uygur Türk'ü olarak Türkiye'de bu işleri yapmaktan gurur duyuyorum ve burada emeği geçen tüm hemşirelerime ve herkese yürekten teşekkürlerimi bildiriyorum. Teşekkür ediyorum.